ها وراك اشتاقيت وانا دومي راجع، يعني وش حسيت وانا اسكت وارجع، اسكت وارجع وانت تسمع. ليش فكرت وانسحبت؟ انينيت وانا اغني واقطع، غني واقطع وانت اطقع. ليش الحين كلكم عالخوف مشيتوا؟ او الصدمة بصمه، مدري ليش الاكلمه يحس اني بشتمه. هذا سبب الكتمه لما ربكم وحكمه، يعني ما في ولا زلمة وهذه تعتبر حكمه. يعني شنو في diss واحد الفاقي تسكت الحقد؟ شنو سبب رد واحد خلاكم تسووني قائد؟ لبستوني تاج دولتكم، ايش فيكم؟ ترى مو فاهمكم. يعني في بساطة كذي مخوفكم ومطيح حظكم. لما باشر راح يسكت، راح يقطع، ما عليه عتب، دامي شايف قائدكم سلمني عهدته وقلب. يعني ايش بيدي عليكم؟ هذا الحال فديتكم. يلا ما عليه عادي، انتو رابر يا جلب، ها كونوا مفتخرين انه انا خصيتكم. Watch your back, watch your back, nigga. Watch your back, watch your back, motherfucker. Watch your back, watch your back, nigga. Watch your back, watch your back, motherfucker. Watch your back, watch your back, nigga. Watch your back, watch your back, motherfucker. Watch your back, watch your back, nigga. Watch your back, watch your back, motherfucker. جند من العراق مستعد للاختراق، كل الدول تهتز بساعات الانشقاق. تتكلم عن كلام لا صاير ولا كان، طاف المركب وعدى وانت جالس كالعميان، راقد على الارض وتبكي وتطلب مني السماح. ما انسى بيوم سكوتي تنزل وتسب وتنغزني ومال الدسات بالصياح. بلا هالكلام الفاضي، انا دار انك مو راضي، لكن ما بيدي حيله غير ان العن والدينه. كلكم صوتي سامعين، اقسم تاني اليمين قافل عليه الحين، والرايح مني وين؟ يعني مالك اي وسيلة تقدر تخلصك من عندي، ولا حتى تعدي مني، ولا حتى توقفك ضدي. شنو ما سمعت هالناس بيوم عليهم ما صاحوا، تورنادو عليه نادو، رادو بالظلام شادو، تورنادو من يقدر له باقي دومه بالقمه. خلها ببالك، يعني راحت عليك، تحاول تتحدى وانت جيت للموت برجلي. تورنادو منو.